باب ما جاء أن الإمام زامن والمؤذن مؤتمن وبه قال حدثنا عن عادل قال حدثنا أبو الأحوص ومعاوية عن الأعمش عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الإمام زامن والمؤذن مؤتمن اللهم أشهد الأئمة واغفر للمؤذن. إمام زامن دے اور مؤذن مؤتمن بذات حدیث و الفاظ تشریح تقوما अन्ना तेर शेवे अबू अहवसम तेर दे मुआवियम तेर दी आमशम तेर दे मुसालिक अक़वालम तेर दे नबी हुरैरा रज़ियल्लाहु अन्हु قال फरमाए रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल इमाम ज़ामिन ज़ामिन माना कफील ज़िम्मेवार दे इमाम ढेर मानिए दी मौलाना से ज़िम्मेवार दारे ए छे दी दत जिम्मेदारी द चीज़ बापा वखुदरी दत जिम्मेदारी या उदा तादाद दरकात वगैरह दत जिम्मेदारी तदवील और तक़सीर द क़िराअत द चार जिम्मेदारी दा सुन्नत वाले अमल कई और सुन्नत क़िराअत को ज़ामिन द औक़ात तो ख्याल बदी साथी दत जिम्मेदारी दा और मौलाना से फातिहा बनी हुई दर्द जिम्मेदारी है फातिहा बनी हुई और कद्दू है जिन्हें में मैं अबराजी स्टेट बना रहे बल बाप के फातिहा रवान दे ना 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 दर्द जिम्मेदारी है कत्तदा से वक्त इमाम सर शरीक से जगह पर रुको दे वाह तब फातिहा ना भी रकात के वजह बोलने शो वाले बताओ जिम्मेदारी उस्ताद दे अंदर उतना तैयार है कि आप की खबर है वही की खबर दादा दरकार तो बाकी अच्छा है तो बख्याल न साथे अब साथ क़िराअत मसनूना बार है औकात और हाल बार साथी तस्वीर सुकून को दादा कर दे आवाज पके और दादा क़िराअत दा क़िराअत लगा लोगों के शरीक शुदाओं ने लोगों के शरीक शुदाओं ने मज़ाक़ करता लगा भी का अल इमाम ज़ामिन अव्वलन तथा इमाम ये नज़ाम मालूम है कि इक़्तिदा द मुख्तलिफ मुतनफ़िस पर ममनूद है वली शेख मुतज़म्मिन दख़्बल माफ़ौक़ लेने गिरती तो ये इमाम मुतनफ़िस ये कौम मुख्तलिफ़ीन जिन्हों कौम फ़ौक़ शुदा इमाम ना तो शेख मुतज़म्मिन माफ़ौक़ ला नहीं इब्तिदा मुख्तलिफ मुतनफ़िस पर ममनूदात के मालूम है और इब्तिदा मुख्तलिफ दयाउ स्वलात पर मुख्तलिफ दबल स्वलात पर सिदाम के मालूम है कि ममनूद है तारा मस्बक़ीन मुस्करे थे और जमा दिलाम जकड़े इमाम सला जमड़ा शब्द करूनी मालिका क़ज़ा को बिगड़ो कर दशिकुर वले शेख पर में सलाम मुतज़म्मिन ने कर दी शेख मातहत ला मुतज़म्मिन कर दी जाला मातहत नफ़े बहार शेख नुक़र तज़मीन नो सुशे पे लगा इक़्तिदा द मुख्तरिज़ द मुख्तनफ़िल पर ममनू शवाया और द मुख्तरिज़ द यौस वलाद पर मुख्तरिज़ द बल वलाद पर ममनू का और द मुख्तनफ़िल मुख्तरिज़ पर खैर दे दान काम के तज़मीन से की वही की बहार दौर पर मत के दा बल ज़माने में फसाद दे इमाम मुस्तदिल दे फसाद दे सलात दे मुक्तदी दा कज़ामे ना रहे सामुन बिल्कुल ठीक दे इमाम फासिद दे मुस्ताम सर फासिद शो ज़का कज़ामे दे फसाद दे सलात दे इमाम मुस्तदिल दे फसाद दे सलात दे मुक्तदी तो मसाइल के वजह वल मुअज्जिन मुक्तमन मुअज्जिन इअतिमाद शवे दे तबा ख्याल बाबा औक़ात को ख्याल बा असर उच्चत पान बागवाई अगले इख्तियार बिलाम ते मालूम है अल्लाहुम्मा अरशिद अल-अइम्मता वग़फ़िर लिल-मुअज़्ज़िनीन दावली खुदा इमामान को हिदायत होगी वली इस सुन्नत के मुताबिक मंजूर खुदा हिदायत पता होगी वली ये कौम जलसा बराबरी तो कौम जलसा बराबर का कौम गालिब खुदा हिदायत बताओगे कि औक़ात के अनुसार के वक्त मगरूह तमन बोले खुदा हिदायत बताओगे
شابسي چمون دا آداب و سنت مطابق واغفر للمؤذنين وانجان کو باقی ولے ځکه اکثر دا وخت مخکې وایي او صاحب دا مرقات یو بل خبره کې ځان نه وي واغفر للمؤذنين خدای باندې باقی ځکه اکثر د جمعات بس جام کې باب وایي نو په حي علی الصلاه حي علی الفلاح کې خلو تلګوري یا نو واغفر قال وي سړي ګناه وکړي نو ما نه دی ویلي ګناه قائم دی ویلي واغفر لي ايه تولي خان دا ما ضرور پټ شوی اے بټا ګراملا دوري ما پټ شوی ها وای بلو سره د کېږي ته ادي ما پټ شوی ها وای سکه اللهم اغفر له پرشورال زبرون دیم پټګرام حضرت مولانا عزیز الرحمن ازاروی سے رحمه الله بچو دا بیان کیو پروګرام زبرون دیم یوه مون میکړی په وجه وتی او باندې الله بلا مزل ویا ضرور نه میګټي مزل چې دا ورسې د نو بیا بیان هغه بیان وکړو ګرځو ګټه نو بیا په 12 بجې وځه شو نو په 3 بجې را پاسه نو په 3 نیمه را روان شو منو دلته اوس نو څو ګټه فوق کړل 3 ګټه او په ګرامه نه شي وکړو نو 3 ګټه فوق شو تاسو ته سبق لا نو سره باندې ها او دا نه پټ ورپسې شه نو اخبر المؤذنين دا وحنا مخکبان وراوي دیم سره خذت دور الجبل او دريما فاضل غلط وي دو ورپسې شه قال ابن سعد عن عائشة سعيد بن حبان كده او ده سهل بن سعد ابن ماجه وحاكم بمستدرك ابن ماجه سهل بن سعد ابن ماجه وحاكم بمستدرك كده عقبة مستد احمد كده شباب حديث ابو هريره رواه سفيان الثوري يوم من الصبر ده حديث منقطع ابو هريره ولا اول لیکن اعمش نقل ده ابو صالح نه کوي او ده اعمش سما ده ابو صالح نه ثابت نه ده اوس ورته ده تصارح د امام ترمذی خیمه ها حدیث زمون پڑھے نو مسلو کې حجت ته نو دیو کو اعتراض کوي چې کوم اعتراض دې صحیح ازم وایما سما د اعمش د ابو صالح نه ثابت نه ده منقطع شو دا ابو هريره ولا ده ابو هريره وزور پسې رواه سفيان الثوري وحفص بن غياث حديث ابو هريره قول وكيلا رواه سفيان الثوري وحفص بن غياث وغير واحد عن الاعمش غير كسان نقل الى اعمشنا داد ابو معاويه متابعين عن ابي صالح اللي كبير منقطع وليه ذكر لك بيع اعمش ابو صالح نقل تقدر الى ابو معاويه متابعين لا الخبير بقى اعمش ابي صالح الداري عن ابي هريره عن النبي صلى الله عليه وسلم ابي منقطع فبدا كذا اعمش ابو صالح سما ثابت لنا وروى دادين وساشا وروى اصبات بن محمد عن الاعمش دابي ابن المطابشو قال حدثت عن ابي صالح تسريد بدك جمال ابو صالح نه دی ویل دا منقطع شو عن ابي هريره عن الامام منقطع ابو هريره وروى نافع بن سليمان وكيل عن محمد بن ابي صالح ثقة نافع ثقة عن أبيه أبو صالح ذكوان دي عن عائشة لا متصل دي عن النبي صلى الله عليه وسلم هذا الحديث ومدق حديث دي دا تيك تيك وري نازل تيك تيك وري لك عمش تشتا قال ابي سعد سمعت ابا زرعه يقول حديث ابو سعيد ابو هريره اصح من حديث ابي صالح عائشه لا منقطع الى عائشه لا سيدي عائشة متصل قال ابو اسحاق وسمعت محمدا يقول حديث ابو سعيد عائشة اصح هذا امام بخاري خبره بالكل درست هذا امام بخاري خبره درست لك درست متصل وراويان مضبوط وذكر عن علي بن المديني
علي بن مديني چې شیخ امام بخاري اسوي وی ثابت دی حدیث د ابو صالح د ابو هريره نه او نه ابو صالح د عائشه نه په باب کې دا د علي مدینه نه د مقبول نه ده د ابو هريره ځکه صحیح نه دی چې باقي کې اعمش د ابو صالح نه نقل کوي او سماع ثابت نه ده او د عائشه هغه صحیح دی هغه کې اعمش نشته لیکن نافع نقل کی محمد بن ابي صالح نه ابو صالح نقل کی عائشه نه کوي امام بخاري وتسيبي لدي دوخر بسيشا باب ما يقول اذا اذن المؤذن دا قوس البخاري كده توي شابه وبه قال حدثنا اسحاق بن موسى الانصاري قال حدثنا معن قال حدثنا مالك قال حدثنا قتيبة عن مالك نمكي دا مالك او امام ترمذي में इसकी दो वास्ते हुए اسحاق او معن او رست يو واسطه دا قتيبة لا مالك بدار سند شابه انا طالب يزيد ليس عن النبي نذير الشام ثقة نذير الشام ثقة عن ابي سعيد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اذا سمعتم النداء فقولوا مثل ما يقول المؤذن خبره من الدولة دور بسيطة في الباب عن ابي رافع وابي هريرة ومن حديث ابو رافع لكن يوم خبر التاريخ جابر هذا اذا فقولوا ذا جواب اذان حكم سلريات رانير نبالي داود ظاهري د وجوب د بار دي چا د بار دي جواب د اذان واجب دي داود ظاهري وتسوي واجب وته زمون بعد مشايخ متواجب وي زمون بعد مشايخ مخشيم لګري دي شارح د بنیاد حلبي دي ام متواجب وي امر دا واجب وي تاسو پیږئ او مولانا صاحب دوري مختار يجب وجوبا ویل يجب لیکن دا دوري مختار دا غیر په جواب ورکم هغه اجابت عملی دی چې جامع راځي او جامع کې به اختلاف راشي زموږ یو قول د وجوب دی زموږ یو قول د جاره د وجوب دا دوري مختار دا غیر په جواب ورکم چې هغه وتا يجب وين الذي قولي اجابتنا خلما كم اجابت خلما عملي اذا من بعد مشايخ شايف ضروريه حلبيه او تواجب وين او داول داعي متواجب وين او نور علماء وتا دول مسنون وين فقولوا امر الاستحباب دفع مسنونيه وجود دفع نه ذكر رسول الله ورغير له اجابت نه خلاص شو خبره اوس مولانا صاحب یو خبره دیک دا خو احمد دا مالک او شافعي دا یو قول د پاره پرځل شو لیکن ما د مسلم روایت کې درته وی کړه چې خیالتين پکې مستثنا دي په حوقلا اغا او حافظ دي ګری دي ښه د شافعي فتح الباري کې د شافعي او د مالک راجح قول د احناف او د حنابلة او سره دي خلاص شو خبره اوس مولانا صاحب ډېر باندې ته موضوع جواب ورکړي کوم به شروع شي او کټول یو ځای شروع شوی د خپل جماعت د اذان جواب دا مسلم زور پسې جواب او په باب عن ابي رافع مستد احمد او مستد بزار کې او د ابو هريره ترمذي او سعيد ابن حبان کې ترمذي او سعيد ابن حبان کې دوم حبيبي سعيد ابن خزیمه کې او حاکم مستدرک کې سعيد ابن خزيمة حاكم مستدرك او عبد الله ابن عمر دخل ابو داود نسائي كده عبد الله ابن ربيعه نسائي كده عائشه ابو داود كده ده معاذ ابن انس مستد احمد كده ده معاويه بخاري نسائي كده قال حديث ابو سعيد حديث حسن صحيح وهكذا روى معمر وغير واحد عن الزهري اغي نقل كيد الزهرينا ده مالك متابعين رواه مثل حديث مالك مالك متابع شو معمر ونور متابعين شو او فشيخ کے موافقت را الزهري متابعات تام شو وروى عبد الرحمن عن الزهري هذا الحديث عن سعيد بن المسيب عن ابي هريره فرق يوم ورا الذكر ابو سعيد كان ابو هريره شو النبي عليه السلام في روايه مالك صح دي
मतलब कि अब्दुर्रहमान इब्न इसहाक से करे और मालिक के बाद ने मरगरी बोलरी मालिक के बाद ने सो करेनी मरगरी मतलब अब्दुर्रहमान इब्न इसहाक दा शाद शो और दा मालिक और दा मामर आगा सचे शो महफूज फरस शो अबू ये नकल कई हदीस अबू सईद और ये हदीस अबू हुरैरा रोड़ी और बस ये शमाना से बाबू आजाबी करायत या खुदा को अगर ये बात तफसीर में दे अल उजरत वादत तौअत या दिल करना वही खुदा है ना बदे मेरी की तफसीर में दे देता है उजरत का रुपये दफाते है वगैरह को तफसीर में देता है तो बस ये क्या अभी قال حدثنا قال حدثنا ابو زبيد عن अबू जुबैर अबसर इब्न कासिम से कदम अबसर बसेसर अबसर इब्न कासिम से कदम अशअस इब्न सवारी किंदी हाफिज ज़ईफ हसन बसरी मुराद दे शाबा उस्मान इब्न अबी अल-आस दा हुजूर पाक दा वफात पर काल के वफात का कारण मरद वफात के हुजूर पाक के ताइफ तो ले गयो और ताइफ गवर्नर ही था उस्मान इब्न अबी अल-आस إن من آخر ما عهد إلي آخر أغلى وصية كلمات رسول الله وبارك من الوفاة أن أتخذ تدون سمي ومؤذن لا يأخذ على أذانه أجرا حرمتنا معلومة عزيمت تعالى حرمتنا معلومة إذا معلومة هي لك عزيمت حرمت كم لنا معلومة أنظر تفصيل ما بيلي درتا لك ما بيلي درتا رياضة كبيرة درتا ما بيلي چياودي اجرت و اذان و امامت یاد دي دویم ویلو اجرت و رقیه د فاتحه او دریم سے ویلی ولکا دریم بچا باندې و تعلیم د قران او د فقه او سرورم سے ویلو و تلاوت د قران او بل ما یو طالب الحفاظ في هذا الزمان نو ویلی जवाब राजे तो मिनी में जिले करता है मेरे दिन वाए कल सर पड़ गया बाबा ना बोले दलील قال بيسا حديث عثمان رضي الله حديث حسن والعمل على ذلك حسن هذا باعتبار التعدد الطرق وهي على ان الحسن بن سواري كندي ضعيف ده ها كلمه ياخذ في اذانه تمام اصل مذهب ولدغله تمام قول احمد اصل مذهب دار جناب اخري ومتاخرين احناف فتوى بجواز ورکړه او ما ان سبب اجماع ټول مؤذنین په حرمین او په نور ملکونو کې څومره دي امامان او مؤذنین او مدرسین ټول څنګه خالي ورپسې ښه باب ما يقول اذا اذن المؤذن من الدعاء وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عن الحكيم بن عبد الله بن قيس ابن عبد الله بن قيس بدوق عامر بن سعد بن ابي وقاص تابعي ثقتنا عن سعد بن ابي وقاص رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال من قال حين يسمع المؤذن حين يؤذن او يا اذان وقت حين يؤذن وانا اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا عبده ورسوله او يا رضيت بالله ربا تميز راضي انت الله د جهاد طرف نصیبتونه دې د طرف واغستې شو او یا حال كونه ربا وربي وبالاسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم غفر الله له ذنوبه وسخائه تلفظو ہے تجدید د ایمان فکرانه سپکرانه تجدید د ایمان به ملامت مشو تجدید د ایمان او بل څه اذا الفاظ وی الله به گناهونه معاف دي قال ابي سعد حديث حسن صحيح غريب وجد قرابه الله من حديث ليس بن سعد عن حكيم بن عبد الله بن قيس لا حكيم مرمان متفرد شعبا باب من هو ايضا وبه قال حدثنا محمد صالح بن سعد محمد بن سهل التميمي ثقة ابن عسكري بغدادي او ابراهيم ابن يعقوب الحافظ بلکہ علماء وہی کہ امام الجرح والتعدیل دے ہاں قال حدثنا عدي بن حياش حمصي امام بخاری مشران استادان کے علی بن عیاش حمصی امام بخاری
مشران استاذان كده شعيب بن ابي حمزه تيسير ثقة محمد بن منقدر تابعي عن جابر بن عبد الله الانصاري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قال حين يسمع النداء عبادة تمامه سؤالك چې هغه الفاظ دی ودان دي بعض علماء وی هغه د اشهد ان لا اله الا الله په میاس کې وي هغه سره دی وي او دا د یقین دی او بعض وینا دوه د جمع کې اللهم رب هذه الدعوة التامة ثم نعمة رسول تام عقائد ديت توحيد ورسالة الأول دي او تام بل مسمانا میں سوکلا منسوخ نہ دے بل مسمانا اوپر مسلمان تب دعوت دے او کافر تم دے او تام یو بل مانا مکا بس ٹکا پتہ ہمیں وہی منسوخ دے قیامت کو جائے ہاں والصلاة القائمة قائمة مانا میں اوپر آت محمدا ثم الوسيلة معنا بالتوبة والفضيلة وبث مقام محمود الذي وعده تفعلت كي إلا حلت له حل يحل نزول تويقان نازل بشي بدر شفاعة يوم القيامة وسؤال كوا إلا سمانا نذيك قيلنا كوا كان لا يقول أحد إلا حلت له لا يقول أحد إلا حلت له الشفاعة وبعض حضرات إذا عمل استفهام إنكاري ده من قال سوق بدوي يعني أبي نوي إلا حدث له الشفاعة يا خدايا يا لا يقول أحد إلا حدث يا من استفهام من هو من موصولة ما رشته من استفهام إنكاري کا من سوق بدوي يعني سوق بيقونوي إلا حدث يوم القيامة كتب ذلك بيانا فيدا سدا وجب ذلك هذا سؤال الله كده ده كي بعض دينو كده غير ده والدرجة الرفيعة نحافظ سوي لا أستله حافظ ابن حجر سوي لا أستله وذا حوالة لكم ده نسائي كتاب ده عمل اليوم والليلة غير اشتهى والدرجة الرفيعة لفظ ولنورنا والدرجة الرفيعة حافظ لا أستله وذا تفعله لمده وده نسائي كتاب ده عمل اليوم والليلة لكذا اشتهى وإنك لا تخلف الميعاد طعام كنشتا لكن بهقي فسند قوية راوڑے دے بهقي فسند قوية راوڑے دے وده نور نشتا اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعد سوي أنا بعد فكوي والدرجة الرفيعة العالية نورا بي ورزقنا شفاعة نبغي العالية نبغي ورزقنا شفاعة الله بالكل من قالت نبغي نشتا نو أكثر روايات kita tak أو كيوزن من وصل والدرجة الرفيعة توينو ما حوالي بنا صحيفة عمل اليوم والليلة نفسها كيوزن من وصل إنك لا تخلف الميعاد أوي فبحكمها وهمشي وصل الماء أكثر روايات kita أو بشارة ابن كير ورشاد كشميري بذكر رفع اليدين لحضور بعض مصابي الجنة بل كده بقيدة درته من ورشاد كشميري وي وهي آداب دعاء وذلك لا سنة بقي فرطة لیکن انور شاہ سے وہی کم ادعیہ مختص زمان یا مکان سره دي چې اسکار متواردة ورته وي کې د رسول الله مبارک در علیه دی ثابت نه ده تکالنا نفس دعا دې کې ثابت ده ډوړې نفس کې کما دعا وې کې ثابت ده بندا میاش دیولی دا کې ثابت ده سیده علی باران دا کې کما ثابت ده او جمعات ته نه نوځي اللهم افتح لي نشته جمعات نوځي الله اسالک اني اسالک من فضلك نشته مسلمانې ته نه نوځي مسلمانې نه نوځي ویلې کې نشته ګاډي ته کېږي اوخ باندې سورېږي ویلې کې نشته دا انور شاه کشمیری لیکلي نو خیر آداب د دعا کې شته کې لاس ته پورته کړه بدعت او زمونږ نشوي او د رسول الله مبارک نه ثابت پکې نه ده او دا ولې ودا دا مقام او عظیم الله ورکه نو دی ولې وجه مې ته وی کړ یو دا چې د پیرازي ویندا چې اعتقاد وکړه دریم دا شفاعت د واجبې کړ بل د دې نړۍ مسلې معلومې شو یو خدا د الفاظ د باندې بس وایي بل چې څوک دا الفاظ وایي شفاعت د حضور پاک واجبې دریم رسول الله
الله مبارک تفار مقام محمود وسیله و فضیله ثبوت تام تمامش سلورم دا دعوت تام دی تام یو معنا ملو کجی منسوخی کی معنا قیامت پوری بجاری وي قال ابو اسحاق حديث جابر حديث حسن وغريب ووجد غرابته خير حديث محمد بن قتيل لا نعلم احدا رواه غير شعيب ابن ابي حمزه طبعا متفرد شعيب ابن ابي حمزه وما تتوجه الثقه ابي ثقه ثابت هذا يوم الموعد بس باب ما جاء ان دعاء لا يرد بعد الاذان والاقامه او يوم دعوت غائبين بالحاضرين شباب وبه قال حدثنا محمود قال حدثنا وكيع عبد الرزاق وابو احمد ابو احمد الزبيري محمد بن عبد الله بابر ديني ثقتنا ابو نعيم فرد بن دوكين على قبهم تفسير فرد بن دوكين دا سرا ثقتنا سفيان عن زيد سفيان ثوري مراد زيد عمري ولا دا بنو العمد بنو تميم شاه ماذا يوم ذلك ويبار بنو العمد بنو تميم شاه وصوب في كتاب التقوس كذا مسألة أسأل العام تري عالمه أو أبو إياس معاوية بن قولة تابعي تقول صحاح وغابير السيخان عن أنس بن مالك رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم الدعاء لا يرد بين الأذان والإقامة تموازن دبارهم أو استاد دبارهم شابسي قال ابو عيسى حديث انس رضي الله عنه حديث حسن بلکہ صحیح تے مولانا صاحب شابا وقد روى ابو اسحاق الحمداني عن بريد بن ابي مريم عن انس رضي الله عنه ذکر عن النبي صلى الله عليه وسلم مثل هذا.